Bonjour baccalauréat, معكم مدام مها. Je suis à la page 33. أنا بالصفحة 33 de la compréhension écrite في الاستيعاب الكتابي. نحن بالاستيعاب الكتابي قرينا النص في الدرس الماضي بس ما حلينا تدريباته. اليوم رح نحلهم بس رح أقرأ مرة تانية. بس أنا رح ما أخلصه اليوم لأنه النص مهم ولازم نركز عليه منيح. معلش إذا كان عدت كتير وكررت الشيء اللي بقوله هذا لحتى إذا كان حدا كان عم يسمعني وشرد شوي أضل عم يسمع صوتي تسمعوا صوتي في إذنكم أنه أنا دايما عم بعيد نفس الفكرة وبكررها حتى ترسخ من أذنينا لمخنا. فأنا إذا طولت شوي معلش اليوم ما راح تخلص معي المهارة الكتابية هاي، بس بنخلصها في الدرس المقبل إن شاء الله، لأنه أنا نيتي أنه أحطكم بصورة الفكرة تماما. إذا أنا لا راح أقرأ النص الثاني مو بس لمجرد القراءة، للتركيز على النقط الهامة فيه اللي بتساعدني بحل الأسئلة. خليني أرجع للنص. كان نصنا بعنوان La journée mondiale de l'aide humanitaire، اليوم العالمي للمساعدات الإنسانية. هذا اسمه التيتر. دايما العنوان هو اللي بيعطيني فكرة، مثل العلم بالنسبة للبلد بيعطيني فكرة عن شو راح يكون الكلام. يعني أنا راح أحكي عن الجورني مونديال وراح أحكي عن الإيد humanitaire. دايما بركز على الكلمات. فإذا أنا كلامي عن اليوم العالمي للمساعدة الإنسانية وهذا التيتر. المقطع، دايما المقطع اللي بيكون تحت العنوان فوق المقالة بسميه شابو. بجوز نضحك من هالكلمة لأنه أنا بعرف شابو هي قبعة برنيطة طاقية. فإذا ليش؟ لأنه هي تتروس المقالة، يعني هي فوق المقالة بين العنوان والمقالة، لذلك سميتها شابو، كأنه هي طاقية على رأس المقال. فإذا هذا اسمه اللي باللون الأخضر اسمه شابو. هالكلام لازم أحفظه لأنه بيمر معي. عم بيقول بالشابو عم بيقول Le 19 août, c'est la journée mondiale de l'aide humanitaire instaurée par l'Assemblée générale des Nations unies en référence à l'attentat du 19 août 2003 contre le siège des Nations unies à Bagdad, provoquant le décès de 22 travailleurs humanitaires. شو هو الشيء المهم بهالكلام؟ ب 19 آب هو اليوم العالمي للمساعدات الإنسانية الذي أقره الجمعية العامة للأمم المتحدة في إشارة إلى الهجوم العدوان اللي صار في 19 آب 2003 على مقر الأمم المتحدة في بغداد، سبب وفاة 22 عامل في مجال الإنساني. الشيء المهم بهالمقطع هو أنه أنا أقول كان le 19 août. إيمت في 19 آب. Qu'est-ce qu'il y a le 19 août? Il y a la journée mondiale de l'aide humanitaire, هو اليوم العالمي للمساعدات الإنسانية. Qui a instauré cette journée? من الذي أقر هذا اليوم؟ l'Assemblée générale، اليوم العالمي للأمم المتحدة. Pourquoi? Parce qu'il y avait un attentat، لأنه كان فيه هجوم 19 آب 2003. Sur quoi? Contre quoi? على ماذا؟ Contre le siège على مقر des Nations Unies، مقر الأمم المتحدة ou à Bagdad. Qu'est-ce qu'il provoque cet attentat? Qu'est-ce qu'il provoque? ماذا سبب هذا العدوان هالهجوم؟ provoque le décès de 22 travailleurs humanitaires. شايفين كم سؤال سألت لحتى أخذت
الإجابتين. لما بقرأ هيك كتير تترسخ الفكرة بذهني. بعد ما قطعنا الشابو نجي على شيء اسمه باراجراف. بكل أرتيكل في عندي باراجراف. منين بعرف إنه هذا مقطع؟ لما بيكون ببدايته في فجوة صغيرة ما مكتوب من أول المقطع، في فراغ، نقطع مسافة شوي وبعدها بيبدأ بماجسكول وبينتهي بأخير بنقطة بعد تفصل عن المقطع الثاني. شوفوا الفجوة الثانية، إذن هذا un paragraphe، الثاني 2، الثالث 3، الرابع 4. De combien de paragraphes se compose cet article? كم paragraphe فيه؟ Il y a 4 paragraphes et un chapeau. نشوف premier paragraphe. De quoi parlait-il? عن شو عم يحكي؟ Cette journée contribue à sensibiliser le public aux activités humanitaires pour soutenir les besoins dans le monde, à montrer l'importance de la coopération internationale dans ce domaine et à rendre hommage à tout le personnel humanitaire associé qui s'emploie à promouvoir la cause humanitaire, ainsi qu'à ceux qui ont perdu la vie dans l'accomplissement de leur mission. هذا اليوم ساهم في توعية الناس. À quoi? Aux activités humanitaires بالنشاطات الإنسانية pour soutenir لدعم احتياجات العالم وبإظهار أهمية التعاون الدولي في هذا المجال وتكريم الطاقم الطبي الإنساني الذي ارتبط وساهم واللي عمل على النهوض بالقضية الإنسانية وكذلك بالذين فقدوا حياتهم في إتمام هذا العمل. طيب أنا هون لما بقول هذا اليوم ساهم بي، معناتها سؤالي إذا بدي أسأل هون بقول quel est l'objectif de cette journée? Quel est le but de cette journée? شو هدف هالنهار؟ طالما بقول contribue à ساهم بي، le but هو كل شيء infinitif ورا البريبوزيسيون. فإذا أنا عندي هون ساهم بي sensibiliser le public، توعية الناس بالنشاطات الإنسانية. طيب pour soutenir لدعم احتياجات العالم كمان. montrer، شايفين عم بلحق أحرف الجر، à montrer l'importance de la coopération. هذا كله les objectifs أهداف هذا النهار، إظهار أهمية التعاون الدولي. rendre hommage، كل شيء infinitif ورا البريبوزيسيون. تكريم tout le personnel humanitaire. شوف عندي كمان promouvoir، نهوض بالقضية الإنسانية، نهوض القضية. طيب c'est qui le personnel humanitaire؟ من هذا الطاقم الطبي؟ ce sont ceux qui ont perdu، هن الناس اللي فقدوا حياتهم في إتمام مهمتهم. هدول هن للطاقم الطبي، الطاقم لسه بقول الطبي، الطاقم الإنساني هو اللي يعني ضيع حياته مقابل الإنسانية، مقابل عمل إنساني. نجي على deuxième paragraphe. Cette occasion invite tous les États membres et les entités des Nations Unies à célébrer l'esprit du travail humanitaire et à marquer cette journée chaque année comme il convient. إذن هالمناسبة تدعو جميع الدول الأعضاء وكيانات منظمة الأمم المتحدة لتكريم روح العمل الإنساني وتثبيت هالنهار هذا كذكرى كل سنة بشكل مناسب. invite، cette occasion invite، هالمناسبة تدعو، معناتها أنه في عندي invitation، عندي هون invitation. à qui
est adressée, cette invitation, الدعوة لمين موجهة à tous les États membres لكل الدول الأعضاء et les entités وكيانات الأمم المتحدة. Pourquoi? Pour célébrer لكي يحتفلوا بالإسبري دو ترافاي humanitaire باليوم بروح العمل الجماعي، وكمان ماركي حتى يعطوا هالنهار أهميته بكل سنة. إذن هون أنا عندي objectif، دوزيام باراجراف عندي invitation. أنا هيك عم بسهل كتير حل الأسئلة. troisième paragraphe. Il y a aussi le programme VNU, les volontaires des Nations Unies qui se joignent au monde pour rendre hommage à ceux qui font face aux dangers et à l'adversité pour venir en appui aux autres. Ces volontaires font progresser l'action humanitaire dans les situations les plus dangereuses. Ils sont assignés dans différents rôles dont l'objectif final commun est de porter secours aux populations en situation de précarité, notamment des réfugiés, pour réduire leur souffrance et maintenir une dignité humaine. إذا في عندي كمان أنا برنامج متطوعي الأمم المتحدة الذي ينضم إلى العالم لكي يكرم الذين يواجهون الخطر ويواجهون الخطر والمحن لكي يسندوا الآخرين. هالمتطوعين عم يطوروا العمل الإنساني في المواقف الأشد خطورة، وهن كمان يعني مكلفين بأدوار عديدة. الهدف النهائي إلى المشترك هو إنقاذ الشعوب التي في أوضاع معرضة للخطر، وخاصة نتما اللاجئين لأجل تقليل ألمهم والحفاظ على كرامتهم الإنسانية. هذا le troisième paragraphe. عندي continuité استمرار عم بيعرفونا هون على VNU. Qui sont les VNU? Ce sont les volontaires des Nations Unies. هن متطوعي الأمم المتحدة. هدول qu'est-ce qu'ils font؟ شو هي quel est le rôle؟ شو هو دورهم لهالVNU؟ هدول نحن طبعا نحن أول شيء بدنا نكرمهم. ليش؟ لأنه هن font face au danger، هن واجهوا الخطر وواجهوا المحن لكي pourquoi pour venir en appui aux autres، لحتى يساندوا الآخرين. إذا هن عرضوا حالهم للخطر ليساندوا الآخرين. وكمان qu'est-ce qu'ils font aussi؟ ils font progresser l'action، هن طوروا العمل الإنساني في المواقف الأشد خطورة. quel est le rôle aussi؟ شو هو دورهم؟ هن كمان هن للمهام الصعبة اللي l'objectif final c'est quoi؟ شو هو الهدف النهائي؟ هو porter secours، نجدة الشعوب في المواقف الخطرة، وخاصة مين؟ les réfugiés. شو بدنا نقدم له للريفوجيه للاجئين؟ بدنا نقدم لهم شغله مهمه كتير، وهي réduire leur souffrance، نقلل ألمهم et maintenir leur dignité humaine، ونحافظ لهم على كرامتهم الإنسانية. عم تنتبهوا أنا كيف عم بركز على النقط؟ Dernier paragraphe. Même si la journée mondiale de l'aide humanitaire trouve ses origines en Irak, l'objectif est d'en faire le reflet de la communauté humanitaire mondiale. إذن على الرغم من أنه حتى لو كان اليوم العالمي للمساعدات الإنسانية تعود أصوله إلى العراق، ولكن الهدف هو نصنع منه انعكاس على المجتمع الإنساني العالمي. إذن هون عندي امتداد continuité لهالنهار هذا، هو celui qui relie le passé avec le futur، هو اللي ربط المضارع الماضي بالمستقبل. لأنه صحيح هو بيرتبط
مرتبط بشغلة صارت بال 2003، لكنه هو انعكاس، امتداد، غفلد، انعكاس على المجتمع الإنساني العالمي. أنا هيك كتير ركزت على المقاطع وقلت وحددت كل باراجراف عن شو عم يحكي. نحن هيك بندرس النص. Je passe maintenant à la page 33 pour faire l'exercice B. Lisez le texte arena, puis cochez vrai ou faux, ثم ضع إشارة عن صح أو خطأ. هلأ فورا راح أعرف أحل. Ce document est un article, vrai ou faux. من دون ما أشرحه أكيد عرفنا الحل. هل نص هو مقالي؟ أكيد مقالي. vrai. وشفنا d'après les volontaires VNU، شفنا من إنه هو tiré d'un magazine أو d'un journal، مأخذ من مجلة أو من جريدة. dans ce document بهالنص on lit des témoignages. قرينا إفادات. هل كان في إفادات؟ no. بالأرتيكل ما كان في إفادات، إذن faux. هذا أرتيكل لأنه هذا مقال. dans ce document بهالنص هاد on présente، عم يعرضونا un événement global، حدث عالمي. vrai. ومنين عرفت vrai؟ لما برجع للنص فوق بشوف العنوان لا جورني مونديال، اليوم العالمي. إذن هو جلوبال. مونديال يعني جلوبال. إذن هالنص هذا عم يعرضوا لي حدث عالمي، كل الناس رح تحتفل، تحيي ذكرى هذا النهار. شايفين شقد سهل؟ يا رب ولدي اللي ما شايف. سي فيت كوريسبوندر، حاول تربط، يعني اربط ليدي الفكرة او باراجراف بالمقطع كي لا كونتيان، المقطع اللي بيضم الفكرة. بدنا نربط المقطع الذي يربط الفكرة. طيب عندي هون 5. شوف شابو، بدنا نشوف وين الشابو اللي بعد premier deuxième troisième quatrième paragraphe. عرفنا شو هو الباراجراف. وبريمير دايما الأول بحط ER لأنه premier بتنتهي بER، deuxième troisième quatrième بتنتهي بE. هذا دليل على ترتيبي الرقم، رقم ترتيبي deuxième troisième quatrième. أنا بدي أربط الفكرة اللي هون عندي 5 idées، 5 أفكار، بدي أربطهم بالباراجراف 5 اللي هن 4 مع الشابو. L'extension de l'effet de la journée mondiale de l'aide humanitaire. Extension يعني continuité، امتداد، تأثير اليوم العالمي للمساعدات الإنسانية. وين كان تأثيره؟ تذكرتوا؟ وين كان في استمرار بين الماضي والمستقبل؟ قلنا هو طلع وينه؟ آخر مقطع 4 باراجراف اللي عم بيقول حتى لو كان تعود أصوله إلى العراق، الهدف هو انعكاس في المستقبل، غفلي. إذن هو l'extension، الامتداد هو غفلي de la communauté، غفلي au futur، هو انعكاس في المستقبل. إذن أول سؤال هون عندي، أول باراجراف الإيدي تبعته هي 4. معلش 4، هاي انتو شوفوها 4، هاي 4. 2 invitation à promouvoir le travail humanitaire، دعوة للنهوض بالعمل الإنساني. وين عدت معي كلمة دعوة؟ تذكرنا وين؟ دعوة invite، c'est occasion invite. هذه المناسبة تدعو كل الدول الأعضاء وكيانات الأمم المتحدة. إذا أنا عندي الدعوة invitation، شايفين الإعادة شقد فيها إفادة. إذا الدو هي البي هي دو، هالمرة طلعت الاثنين منيحة. طيب
c'est idée générale sur cette journée. الفكرة العامة حول هذا النهار. فكرة عامة حول هذا النهار. وين بتكون الفكرة العامة؟ وين بلاقيها؟ بنص الباراجراف ولا بالشابو؟ إذن هي بالشابو، هي الفكرة العامة، وبعدين نحكي عنها اللي هي بين العنوان والمقال. إذن أنا عندي هوني بالشابو، شابو راح أحط بس CH مشان تطلع مظبوطة، ما يطلع مخربط الكتابة. إذا بالشابو. هلا دي le public visé par le travail humanitaire. مين هن الناس المقصودين بالعمل الإنساني واللي قاموا بالعمل الإنساني؟ فين الحكي عن الناشطين بالعمل الإنساني اللي هن بدي من هون فينو. إذن هذا بخمية دوزيام تغوازيم. إذن تغوازيم هو اللي حكى على الفولونتير وأعمالهم اللي بيواجهوا الخطر وبيعرضوا حالهم للموت وشو المهام اللي قاموا فيها، كل المقطع الثالث. إذن أنا عندي التخوا هو دي بنكتب 3 هون، تمام. بقى عندي 4 les objectifs de cette journée. ما هي أهداف هذا النهار؟ قلنا les objectifs إن اللي هن بالمصدر. cette journée contribue à تساهم في sensibiliser, soutenir, rendre, montrer, rendre قلنا promouvoir. هذا كله اللي بالانفينيتيف، هذا les objectifs. إذا premier paragraphe هو la réponse de eux. إن شاء الله يكون اليوم درسنا كان حلو. هلا بقى عندي دي بياخد وقت، والأو هدول راح أخليهم للدرس الجاي. وبقى لكم كانت معكم مدام مها، وبقى لكم au revoir et à la prochaine fois. باي.